بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریں۔ منہاس ولاگ تے جلدی نال منہاس ولاگ کوں مارو لائک، شیئر، سبسکرائب۔ ول کرنے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، ساݙے کول، ساݙے قریب لال دا میلہ شروع ہے۔ تے آپاں وی اڄ ڄلدے پئے ہیں بابا نور لال میلے تے، گھمسوں پھرسوں اور اپݨے ویوراں کوں وی ݙکھیسوں بابا نور لال دا میلہ۔ تے فی الحال آپاں تیاری شیاری کر گھدی ہے، ایویں سمجھو تیاری بالکل فائنل تھی کھڑی ہے۔ دکان کوں آپاں مرینے تالا اور ڄلدے پئے ہیں بابا نور لال میلے۔ اے سئیں لیجنڈر اپݨا بالکل تیار کھڑے۔ لیجنڈر کوں مرینے ہݨ سلف، دکان کرینے بند۔ گاہک وی اپݨے آ ڳئن۔ تہاکوں پتہ ہے سالانہ اپݨے کول ہوندے میلہ بابا نور لال گلوال دے بالکل ہی قریب۔ ہر سال میلہ ہوندے، باقی کجھ عرصہ میلہ بند رہ ڳئے۔ ہݨ ݙو چار سال دے بعد لڳے، انشاءاللہ اے میلہ ٻہوں ہی وݙا میلہ ہوندے۔ تے ڄلدے تہاکوں اڄ میلے دی سیر و تفریح کرویساں۔ ول اساں دکان بند چا کیتی، ول اساں ٹر پئے میلے بابا نور لال دے اُتے۔ تے اساں اس ٹائم پہنچے ہیں اپݨے شہر، اپݨے پیارے سٹی گلوال دے وچ انٹر تھی آئے ہیں جناب۔ جیوں ہی انٹر تھئے ہیں، اڳوں پھاٹک ہئی بند، تہاکوں پتہ ہے ول ٹرین اتھوں آمد و رفت ہوندی ہے۔ تے ٹرین آندی پئی بالکل سلو سلو، ٹرین سامݨے ݙیکھو تہاکوں نظر آندی پئی ہوسی۔ تے اتھاں ول ٹرین جیلے پھاٹک بند تھیوے، ادھا ادھا گھنٹہ کھڑنا پے ویندے، کیونکہ ٹرین اپݨی مرضی نال آندی ہے۔ تے اے ٹرین ݙیکھو، ایندی سپیڈ چیک کرو، پہلے اتھاں کن اسٹیشن تے کھڑی رہ ڳئی، ادھا گھنٹہ انہاں پہلے پھاٹک بند کر ݙتا ہئی۔ اتھاں ہر ساری عوام بس انتظار دے وچ کھڑی ہے کہ کیڑھے ویلے پھاٹک کھلسی تے ول اساں ویسوں۔ اساں وی اتھاں انتظار کھڑے ہیں تے ول تہاکوں پتہ ہے پاکستانی عوام ہے، بھاویں کم ٹکے دا ساکوں نہ ہوسی، لیکن انتظار ساݙے کولوں تھیندا نہیں بالکل۔ ساکوں تھوڑی جہی انتظار کرنا ایویں سمجھو موت آ ڳئی ہے ساکوں۔ تے ساری عوام ہݨ بالکل ایویں سمجھو انتظار دے وچ کھڑی بھئی کیڑھے ویلے ٹرین لنگھسی تے اساں بس ایویں فاں فاں کردے ویسوں۔ ہݨ سارے ݙیکھو پھاٹک دے اُتے انتظار کھڑے ہیں تے کہ کیڑھے ویلے ٹرین لنگھے، کیڑھے ویلے ٹرین لنگھے، لیکن ٹرین وی اپݨی مرضی کریندی پئی ہے، بالکل سلو سپیڈ دے وچ ٹرین لنگھدی پئی ہے جناب۔ تے اللہ خیر کرے، بس اڄ جلدی جلدی لنگھ ونڄے تے ول اساں ویسوں سدھا بابا نور لال میلے دے اُتے۔ اڄ دوستاں کوں مزے مزے دا سین ݙکھیساں بابا نور لال میلے دا۔ تے کیا ہی بات ہوسی، انجوائے اساں خود وی کریسوں، اپݨے ویوراں کوں انجوائے کرویسوں۔ اور جنہاں حالی تک وی ساݙے منہاس چینل کوں وی سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب۔ ول پھاٹک کھل ڳئے، اساں سدھا ایویں سپیڈو سپیڈ ویندے پئے ہیں بابا نور لال میلے دے اُتے۔ ڄلدے دوستاں کوں وزٹ کرویسوں اپݨے بابا نور لال میلے دا۔ میلے تاں تساں ٻئے وی ݙٹھے ہوسن، لیکن اڄ جیڑھا میلہ ݙکھیندا پیاں دوستاں کوں بابا نور لال دا، اے جناب اساں پہنچے ہیں میلے دے اُتے۔ Welcome back جناب۔ لیکن کیا ہے جو حالی میلہ لڳدا پئے، اساں پہلے آ کھڑے ہیں۔ تے اے ݙیکھو سارے سامان سمون آ ڳئن نور لال میلے دے اُتے۔ تے میلے دا ایویں سمجھو شروعات تھیندی پئی ہے۔ سامݨے سارے ݙیکھو میلہ لیندے پن، لیبراں لڳیاں کھڑین۔ تے میلہ ایویں سمجھو لڳدا پئے۔ تے اساں فی الحال پہلے آ چکے ہیں ہک ݙینہہ میلے کنوں، تے میلہ پئے لڳدا۔ تے دوستو، اڄ میلہ ایویں سمجھو لڳ ویسی، ول کل آلی ویڈیو اچ انشاءاللہ آپاں دوستاں کوں کل آلی ویڈیو اچ میلہ بالکل ݙکھیسوں، انجوائے کرویسوں۔ فی الحال میلہ اڄ پئے لڳدا۔ تاں میکوں جیڑھی خبر ملی ہے کہ میلہ لڳیا کھڑے، لیکن میں تاں ایں واسطے ڳیا، لیکن اڳوں جیلے آیا تاں میلہ اڄ ایویں سمجھو لڳدا پئے۔ عوام ݙیکھو، عوام وی آئی ودی ہے، لیکن فی الحال ݙیکھو کشتی ہے سامݨے، کشتی لڳدی پئی ہے، میلہ لڳدا پئے۔ فی الحال یعنی کہ میلہ لڳیا کائنی، لیکن لڳدا پئے۔ ول کل ہوسی رش۔ فی الحال میلہ میں تہاکوں سارا وزٹ کروا گھدے۔ میلہ پئے حالی ایویں سمجھو سارے سامان والا سامݨے جتھاں موت دا کھوہ تیار تھیندا پیا، موت دے کھوہ دے اندر آ کے میں کہ دوستاں کوں اے وی وزٹ کروا گھناں۔ اے ݙیکھو کیسے محنتاں کریندے پن، موت دا کھوہ بݨیندے پن۔ تے اے دوست سامݨے جیڑھا کھڑا ہے، ایندے کولوں اساں گپ شپ لئی ہے، پچھے سے موت دے کھوہ دے بارے بھئی کیویں۔ انہاں آکھے بڑا ساکوں سیٹنگ کرݨی پوندی ہے، بڑی محنت کرݨی پوندی ہے، اوندے بعد ونڄ تے موت دا کھوہ یعنی کہ تیار تھیندے۔ ایویں تساں آہدے وے، آندے وے ݙیکھ کے چلے ویندے، لیکن ساݙیاں محنتاں وی چیک کرو۔ اتھاں کشتی لڳدی پئی ہے جناب، اتھاں باقی میلے دا سارا سیٹ اپ تھیندا پئے تے عوام کجھ آئی کھڑی ہے۔ اے سامݨے چیک، انشاءاللہ کل اڳلی ویڈیو چ پورا میلہ ول تہاکوں ݙکھیسوں رش دے نال۔ امید ہے دوستو اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ہو ساݙے چینل ملہاس ولاگ ضرور سبسکرائب۔